dadka qaar baa waxay sameeyaan ma badna qaarkood laakiin waxay sameeyaan marka uu ka soo fadhiisto sujuuda oo fadhiga labada sujuud u dhaxeeya ama atxiyaadka u fadhiisanayo labadii lugood baabacadoodii hoose hoose labadiiba uu isdul saarayaa saasuu odhanaya markaasuu dusha kaga fadhiisanaya saasay isu saarayeen soo ma jeedid middanuu sida dhabarka dhulka ugu dhigay tii kale dhabarkeedina uu saaray waa khalad ilaahay diintiisa ka mid maaha dadka qaar baan ku arkay saa samaynaya atxiyaadkii ama u fadhiyaa lugtii saa yidhi waa gogoladi tii midigna dushuu ka saaray labadiio sidaa isu saaran oo labadoodii baabuco saa yihiin buu halkaa kaga fadhiisanaya diinta ilaahay kuma taallo subxaana wa tacaala haddaa iska daynaysay haddaa ku wadanaysa adiga weyn laakiin shareecada kuma taallo shareecada waxaa ku taalla inaad marka aad sujuudda ka soo toosto labada cidhbood inaad ku fadhiisato oo farihii luguhu saa ku yihiin soo qodob maaha taas waxaa kaloo kuu bannaan inaad ta bidix goglato oo barida saarto haddii alla idmaayo lugtii bidixoo saa u jiifta midigtiina saa u taagto waxaa kaloo kuu bannaan midigta meeshaad taagi lahayd inaad saa u jiifiso iyadana oo labadii lugood afkoodu xaggaa u wada jeedo midna baridaadii wada saarana waad ku fadhidaa tii kalena meeshaad qotomin lahayd ba maxaad samaysay waad jiifisay iyaduna xaggaasa afkood u wada jeeda taasna waa bannaanta yukabbiru qofku waa takbiirsanaya allaahu akbar buu odhanaya takbiirat alintiqaali takbiirtii gurguurista ee qofku salaada taagni buu ka soo guuray muxuu u soo guurayaa sujuud buu u soo guurayaa allaahu akbar min alqiyaami taagnida xaggeeda laga soo guuro ila sujuudi sujuudda xaggeeda loo soo guuro qaa'ilan isagoo ku qowlaya xaaladaas allaahu akbar wa min asunnati sunnihii waxaa ka mida an yadaca inuu saaro rukbatayhi labad inuu dejiyo dhigo dhulka an yadaca inuu dejiyo rukbatayhi labadiisa lugood cala alardi arlada uu dejiyo qabla yadayhi gacmihiisa ka hor waa qaabkii marka fariisashada salaada ma waxaa la horaysiinayaa marka aad sujuudda ku socoto labada low mise waxaa la horaysiinayaa labada gacmood uu ka hadlaya marka wuxuu yihi sheekhu an yadaca inuu dejiyo weye dhulka dhigo rukbatayhi labadiisa low cala alardi arlada qabla yadayhi gacmihiisa ka hor fain lam yastadic haddii aanu awoodin fainahu isagu yadacu waa dhigayaa yadayhi labadiisa gacmood qabla rukbatayhi labadiisa low ka hor marka qofku inuu markuu sujuudda u hoobanayo ma wuxuu horaysiinayaa labada jilbood buu dhulka dhigayaa mise wuxuu horaysiinayaa labada gacmood labadaa keebu horaysiinaya rasuulka labadaba waa ka sugnaatay calayhi salaatu wasalaam in gacmaha la hor dhigo kadibna lowyada qofku soo dhigo madhab shaaficiya saasuu qabaa iyo abu xaniifa madhab abu xaniifa imaam shaafici axmed ibnu xambal waa jamhuur alculamaa afarta madhabood saddex ka mida waxay qabtaa marka aad sujuudda u hoobato aad sujuudayso inaad labada gacmood dhulka ku horaysiiso intaadan lowyada dhigin waxay daliishadeen xadiidka rasuulka sala allahu calayh waalih wasalam ee abu hurayre uu ka warinayo oo nebigu sal allahu calayh wasalam uu tilmaamay qofku inuu idaa sajaday rasuulku wuxuu ahaa idaa sajad wuxuu leeyay abu hurayra ra'aytuhu rasuulullahi sal allahu calayh wasalam idaa sajada waxaan arkay rasuulka ilaahay markuu sujuudo yadacu rukbatayhi qabla yadayhi wa idaa nahada rafaca yadayhi marka taqdiimu lyadayn qabla rukbatayn xadiidkaas xadiidka kale u daliilahoo uu leeyahay rasuulku sal allahu calayh wasalam idaa sajada axadukum falaa yabruk kamaa yabruku albaciir dabeetana rasuulku walyadac yadayhi qabla rukbatayhi gacmihiisa dhulka ha dhigo inta aanu labada low dhulka dhigin xadiidka kale hadda aan sheegayna wuxuu isna u daliilayaa abu hurayra xadiidka waa'il ibnu xujra baan u jeedaaya wuxuu isna u daliil yahay in qofku uu maxaan ku idhaahdaa dhigo labada low intaanu gacmaha dhigin marka masaladu waa iska waasic haddaad rabtidna gacmaha horaysii haddaad rabtana labada low horaysii
labada waa ku banaanta marka aad sujuudaysay aad sujuuda aad gelayso ثم انت كدب يسجد قفك وسجود يا حتى تطمئن الى اي حسيشه مفاصله حبنه سو اي حسلان ابو داود بحديث كاوريي صات المامية وانا صحيح ويسجد على اعضائه عقفك كسجود يا حبنه سا السبعه يتضبط ويمكنها للك صفي عن قبنيا لان محايا لكل عضو حب والباء يعتبر حالو تحجلينيا ومن اعضاء من اعضاء السجود سجود اعضاء ذي حبنه اذا كمله سيدي سحبنها لو تحجلينيا ولا بد وحال مرمانة من الطمأنينة حسلوني حق لو حسلو في سجودي سجود جوده الاعضاء سبعه تضبط حبنود الجبهه وهلك جبهه افك الصومالي سلام بان وقانا سلام بان ليدها مع الأنف سنك أو لتشرو تذكى غاربا هل كا سجود دقيقة أو سنك كور أتاقة سنك كور أتاقة مركا سجود كسو كعيو أيو سنك راعنا يلو كدقيا لكن انت كلو أكوها يا وجهك انت سقوها يا رسولكم صلى الله عليه وسلم سيدا سقوط المام سنك إيو هل كا لقى سجودين والكفاني لبدا على علوت والقدماني يلا بدا اللغوت فرهودا والركبتان يلا بدلوا وعور المؤلف هو إن أخلى هدوك لقمه في أحدها تضبدا مدود بطلت صلاته سلادس وبرسة الإمام النووي أو كم إذا فقهاء الشافعية ده رجونا مرجع كتاب كمسلم كمركو شرحه يوم أي وحليه لو أخلى بعضو منها هديت تضبدا حبنود حبين كم إذا قل كأنه لجين حلق السجود لم تصح صلاته صلاته ما انصحس ما انصحس فإن رفع رجليه مثلا هديه لبدي اللغوت أو سادوك اللودي جاي هدول لبدي ساء قاد أو أحدهما عمل لبدي اللغوت منا هو قل كودي جاي فريه منا كربو يرى قاد أو يديه أو أحدهما لبدي سجع مضو سداها إنه سجود دقيقة للربي أيو أنو دقيقين سحولة دوبا دكتاتور رو أما الله بادي ميت كمي دو دقيقة منا قربو هيا أو جبهته أو أنفه أما هل كاسو دقيقة أما سنك كليو دقيقة غفك دو سام أو كليهما أما الله بادي كقاضي فإن سجوده تبطل سجود سوى بريس هذا سجود سوى برتنة صلاة دي سنوى بريسة اللي هو اسوى طال كانت آد وقلت داش اللهم عذر دار إن آد حقنا يسموه يعني وحد يقرد دي أدوه سجود سن إن ميلك عن عن تابع الكت أما وحبو قبصدان وكذا هذا مركا قعن استعماشه أما الله بادي اللي بود انت ميلك عن عن تيك اللي أدوشك بحق ضو بعد عكت هدي حاجة كينتو يباهي وحد يبقى تأمل هديك اللي أو أتضوادي حبنود ميت كم إذا وسجودي وديدو ما أنصحش الحين عندنا العلماء هذو قفتو كتاب سوى آخرنا يا سجود السهو صوقش كتاب في مركا يسوى هيا قعنتين أقول لقو اللي قعن بكو هيا موقت ساكو سجود حين غنس ما لدي قعنتي شو سارنت هي ماشي وحكفي عندنا إنه مال لقو كتاب قصفي عن قعنت لقو أقول لقو لكن أديم حبنتي أقول لقو تعالى وحدي وما لبيلين واي وعير الشيخ ويستقبل وأتشيدنا يا بصدور قدميه يعني لوه سا حق ظهره القبلة أتشيدنا يا بأطراف أسابعهما عجها فره ظهره حق قبلة أتشيدنا ده كويس ما فر الله كا قصبة وحلقة يا با إن لولك أوقب التصول كي يفرتك ليه أو إلا بدأ سدادير بعد عكرت قف بعد عكرة نسول كيس ودير يا كوا كلام يدير هي بعد عكرة فرح هذا يوحى كوا قبت أقول كم كاس وجود سنتة قبت سيد أقول كأو حقا فرح أو شيء رافعا يسقى كر وقاضية ألف خديني لبدا بودي يسقى كقاضية عن الساقين لبدا ردون صدح من رضوة كالقاضي سا ردون كأجا عكته يبودا ذا مركز وجود سنتة وإنك كلك عان
وين كلك عن لمرك هذا قارك جدا بالسوق هذا بودا ذا حقه وسيرونك ويسفول يعني صوما مرك مرك وينات كلك هذا علاش هذا أنت علاش وكت الله يبودا ذا حق هذا هرنا واتكلق هذا إسا هذا هو سائس وجوشيرة هرزو تشودي ويمعنا اسكالابيح قعنت هذا هل كيداس هي ترتر كاغا ما فيرهنا واتكلا دوركينيسا هذا كليغا توكنيس هذا لكن دلت توكنيس واتكو خصبان تهيد اللي حقا نقف بك أحيقا حقا نقف بك أحيقا هذا سيادة ترى الله بدنا الضافضين إسا يدمسو تشودي كرام لكن وين أدمانت سيدة كلام وعلي الرافع عن بطنه وعن فخذين عن الفخذين استغوا ككريه لي علوشي سلبد بوديود اي يبعدهما وكفغينيه الي اداني لبد قعمدو مش سدحات يرفعهما قرب قاضي عن الارض دلك كقاضي او ددك قار با سدا اسجودا ورسولك ديدي او رسولك خي سدا دعاودا ايو حيوان كاس ايغا ايو دعاودا ايو بهلداس لباحه ايو سدا اي فريستان gacmaha u dhiganina iyagu intaas oo dhanbay dhigtaan saasi u dhigtaan markay fadhiyaan marka markaas sujuudaysan idinku gacanta inteeda kaliya baabacada ah baa dhulka la dhigaya dhudhunka dhulka lama dhigi karo sida u googlado xayawaanku ha u googlanin nabiga nabiga sallallahu alayhi wasallam way yubaaciduhuma labadi gacmood uu ka fogaynaya aan janbihi dhinacni ciisa wala yuudi dhibi maayo man ruuh bi janibihi dhinacni ciisa ku tukanaya wa asabiicul yadayni لبدا قعمود فرهودو مضمومتان كو اسكو دجيسن بين نقونيا ركوعنا مكا لا جوغي مخو كيري فرها مركا ركوعيسو لوغا قبانيسو فرها كلا بخ وسنيه النبي صلى الله عليه وسلم ومركا سيدا لوغي او قبو مركا سجوديسنا افرت فرود و اسكو دجينيسا ساوين اسكو هادا سولكونا بنانكا كجو سنيه النبي صلى الله عليه وسلم اما عمر ابن الخطاب عمر بن الخطاب يسقو سولك وكدري جيري او سولك انا ساس او دجين جيري يدو سايس كو اه وسا او دغي جيري لو عمر وايهي متوجهتان يغو اوجيدا الى القبله حق قبلته ويجعل اليدين لبدا قعمود وحو ييليا حظو منكبيه لبدي سغر ميل لسمن لسنات كودا او حظو اذنيه اما لبديس دغود لسنات كودو ييليا وايه والقدمان لبدي اللغوط يلصقهما ويسكو دجينيا ببعض قاركود قارك كلي ويرص واسميا قد عقبيه لبدي سعربوط وينصب وقتمينيا رجليه لبدي سي لغوط ويفرق وكلقاضيا بين ركبتيه لبدي سلو اما لبدي سجرب أي وحال لو جيدا لا يضعهما دغي مايو مع بعض يغو اسدل سارن ويجوز وحبنان ان يتكئ انو عسكدو على فخذيه لبدي سبوديود واسه غورما اذا وقتك تعب او دالو من طول السجود سجود دهر مركو كدالو ولا يبالغ كحل ديران مايو في مد الظهر دبرك توغديس كحل ديران مايو halkaan oo masalo ka sheekay wuxuu yiri labada lugood marka la sujuudsan yahay cidbaha iyo cagaha dambe inta dambe seel laga yeelaya labadii cidbood masaasa la isugu dhajinaya marka la sujuudsan yahay masal cidbihi waa la kala yara fogeynaya masalada fuqahaadu way ka hadleeno waxay yiraahdaan laba qowl baa ku jira qowlka koowaad een sunnaha marka laga hadlayo waxay leeyihiin waxa sunnaa in labadii cirbood labadii lugood xogaa la kala yara durkiyo intee la isu jirsiinaya fuqahaa shaafiiciya waxay leeyihiin hal taako hal taako waxa laga hadlayo waa marka sujuudsantay hada la socdo hal taako la isu jirsiiyo hada taagan tahayna taako iyo wixii lamida taako iyo wixii lamida halkaas iyagu mariyeen oo labadii lugood labada bawdiyoodna yaan sidaa la isugu dhajin yaan sidaa loo kala fogeynin iyaguna waxooga yar halka la durkiyo
هلك على الدنيا وحقاير. ورسولك صلى الله عليه وسلم حديث كسأو دليله حديث كأبي حميد وإذا سجد فرج بين فخذيه. مقول رسولك سجود أيه أم سجود سنيه لبدأ بوديود وكلك حين كري. الإمام الشوكاني رحمه الله نل الأوطار ك مقول كه الله يه نوي نفسي سمجموعة وحليه هي إن لبذا اللغاتنا إن كير لبذا عنق لبذا عنقو يعربها إن كير لبذا بوديود أيا الله يسجر سينا يا هل تاكا شافعي تاكي كقيدين تاكي كقيدين كلا دركين تودا ماذا شافعي قول كلبادنا وحليهين ولا يسكون تينا يا لبذا اللغات وحتى كلا كلا دقاتني ما شرته ساسا لا يسجد شيئا ما كلا سجود سيئ عرب ولا عرب تكلا وين السدا أقب سطا وسا يسجد جن هذا قول الجمهور لكن وقول كهوري قال هذا واحد يسجد للشدين وحنابلة ذا قول كهوري شافعي ذي مالك ذي حنفي ذا قبيه واحد يسجد للشدين قال هذا حديث كعائشة الرسول صلى الله عليه وسلم هبين كي أقل كذا وكنت كنا يسجد تام بار بار بيتري يسجد سجود سبان رسولك صلى الله عليه وسلم قعنت يدو طابطي فوجدته ساجدا راسا عقبيه وحان الى اسقو سجودسنو عربها اسكو دجيه ماشي لو جيدو هلك باي قعنت يدي طابطي او صلاه الليل كي توكنيا او وحان كم مقليه بيت الدعاء مركو سجودسنا اخريني اعوذ برضاك من سخطك وبعفوك من عقوبتك وبك منك رضا سن مقليه بيت النبي اسقو اخريني صلى الله عليه وسلم مشكلة ده شرتها واحدة هذا إنجا أو أنتك ولا لهن ونعكسن صلاة تكن يوجد جينا ذاتك قاير كي وحصمان يقفك مركو صلاة الصف كاستاجو لقنا هالكاس وديجي لقنا هالكاس وديجي لبعض قفر إن عيادة كتاعن وح مراد أكله يمشط أنا وح أنسير ما أوك الصيات طلوا مسوى إلا وسيه بان سري وانقل فهمي واحد من سؤالين لكن ما كسب سوي لي يا مسوي إلا وسني لكن أنت هو حقق تدر أقوم بمقوله هرت ما كهاره أقوم بمقوله لغة هذا قابستا جاجة فرد جاجة احترام مسلم ككوجود نعتو كنيه ميدك تاع قف مسلم يا كوتو كنيه بدي إحدى أنا قف مسلم يا كوتو كنيه احترام احترام هذا ربتنا نال واسع استاج كوتو كتير يسوي ودوني هعريدي المرك inta wax ka sii daran isagoo taagnida kugu ciriiriyay oo lugba meel dhigay sujuud markaa la gaarana waa ka horeynaya jilibba meel buu dhigaya sujuud markaa loo socdaa uu ka horbooday waa ka hor sujuudaya jilibna halkaas u dhigaya jilibna halkaas u dhigaya xitaa uma baahna siduu u fadhiyo waa kala wadan yahay inuu saasu kala wado xitaa uma baahna isaga in ka koon buu u baahnaan lahaa wuxuu u sameeyay ma garanay aanu aqoon la aan baa ugu weey sida soo oranay labada low makaasa kan muraad uu kamalaha kan muraad kamal waxa laga yaba kan in labada low isku dhagan yihiin isku shiilan yihiin isaguna sida baaxad leh u fadhiyaa dhici karta inta waxa ka sii daran markuu sujuudo qaarba markay sujuudaan suxulkiisa adiga bawdadaadu saaraya hada xadiiska maxaynu ku hayna haduu qofku nabiga sallallahu alayhi wasallam markuu sujuudo haduu sujuuda ku raago muxuu sameyn jiray labadiisa suxul labadiisa bawdiyood buu xiskan jiray say tiir ugu noqdaan isaga tiir ugu noqdaan mid ba adiga kugu mudayay suxulka oo bawdadaadii saa u saareeytana saa u saaray waxaad marba iska fujineysa inta waxa ka sii daran atxiyaadka marka loo fariisto mid ba wuxuu rabaa inuu si weyn u fariisto atxiyaadka ta u dambeeyso isa soo tuuraya adu dusha ka fuulaya dhinacaagaas dhan buu ku fariisanaya xasoorniyo miyaan ku arkin qofkan waa sidee وين الحق أو قدرك تاي ماشي بأودي سايسن قفك صلاة دي مسالات بوتو كذي مسال صلاة وضد كذي بيو تو كذي يسوع وضد كذي بيو صلاة دي تو كذي دم بينا شقيست هدي بين ضد كمك صلاة دي تو كنيس إس أورور قفك مسلم كجواك تو كنا يا احترام فردي جاية تاجني ذا دي نعكس تكو احترام سكيل عالي ده سكيل عالي ويدعو ليس كذا أذا قاضني وياه وعير شيخه ولا يبالغ كحل ديران ما في مد الظهر دبرك توغستيس واي مركب ابو داليه قائلا يسو حالدا كو قوليه سبحان ربي الاعلى انت وادي كرت سجود
وبحمده نواقدر كرتا رواه أحمد صدح شير وعير الشيخ تنبيه لا يجوز مبنى أنا أن يرفع المصلي كتكان يائن سراء قاضه عضوا حبن من الأعضاء السبعة حبنه تضبضى كمدة في سجوده حال داء سجودسين أما إذا رفعها هدوس سراء قاضه مضطرا إساغو أباها بعد سجوده سجوده كبعد تضبضى ما كنوك ديكي ميل باعن عنتي كعنتو كحقانية أما وحانكو إلى هذا هل كانوا ميل كحقانية أما وحانكو إلى هذا وحنبو دي وباهدين وحبنه تضبضى مدقاتي أما وابس وتشوذي وقرور يدقح باتابتي مركز وكالكعي وحقا أوليحي أما وابس وتشوذي هل كان لوغا وحقا لأنه مكاسو كسارة يا ماشي هدي وباهد وحد باتامل لسبب ما سبب هدو وباهد فلا حرج وحد باتامله مثلا وحيري حكته حقديسة وحقانية إحدى رجليه لوه سمدود هل كان عنق وقع عن عنطي قعنت مقارث وسجوتسية تيك للسول كيدو كحقي مرك لبتيك لو ساء وحق وسجوتسية والله بدي لقد وساء سجود يرى حقية يا مركو يسكو حقية من نوي تعالى من نوي كحسن ده سبعة مرك هذه وحدي بقى تعالى لما كدم بقى كنت فرفع الرجل الأخرى لبتيك لو سروق هذا فحكها مكاسو كحقي حدي بقى تعالى وصية النبي نبي قدردار كيسي صلى الله عليه وسلم في السجود حالة للسجود سين رسول سيقار وذلك الله دردار ومحيري أقرب ما يكون العبد من ربي قفك مركو ربي يقول لويه مركو يقول لوان شبنيه وهو ساجد ومركو سجود سين حالة السجود كتيرو قفك ومركو ألا يقول لويه وعلى إلى هذا قفك عبادات كمركو اللي كتيرو لبتشير باقفك إلهي يقول لويه مروى مركو صلاة السجود سين فرل إيه سنة وحيو تكن يبا مركا هاد وجهك أو حبنتي شركة أو شرف بدن هيد للك عادك تاي دبادنا أذكر وتكت إلهي مو يعيد كل صلاة الله صميا مشرت الله مو يعني سك قفك أحد إلهي أنا هاي نصيد الله يلا مشرت مركا سو إلهي وحيو هدية كوسية إنه كدي ومركا وجوده وده مركز النبي صلى الله عليه وسلم فأكثر الدعاء دعاء ضبط صلى مركز سجود سنتهين فقامن أن يستجاب لكم وحا حقيقة ونبا إن لقاء إذن كأقبله مركز كليقفك إلهي يقوده ويهينه وهبين كين نسك الدنب نسك الدنب يا سلاة ليلك لتكذو ومركز قفك إلهي يقوده ويه سبحانه وتعالى والله روين الدعاء يا بحبك صبر وعير الشيخ فالدعاء في سجود الدعاء سجود قده هذا اللي قد دعيسته مشروع وأرن لشرعيي وينبغي وحاها بون الإكثار بدين منه دعاء الله بتصده في أمور الدنيا والآخرة أرمها الدنيا يا آخرة هذه باهي بعد لا هذا باهي الدنيا بعد غبتها باهي آخرة نواد غبتها باهي هذا يا جعنتك وهاي يا أكباهي تريكنا سو إلهي ما سبحانه إلهي بري ويديسه ويهتم بأمور الآخرة أكثر ويهتم وقفك وإنه دري لا يوم مهمت سيا بأمور الآخرة أرمها آخرة أكثر إن بدن هذا دون كأن إلهي ودي سنة حق آخرة الحوق صار وأبدي ويا ونلاش الرسم جا هيدي آيه يقدم بي إنسانكو أنو كسر نقنين ما كدعوين كوحافي عن نبي كسر صلى الله عليه وسلم أكوب كوبا وحافي عن محي معناها وين حمبار سنبا في عن مثلا ما كسجودي دو سبحان ربي الأعلى وبحمد صدح شير تراهضو هدات تراهضو ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار دعا داسي خير الدنيا آخر وحبك متقن خير الدنيا آخر وحبك متقن كدعا دا آخر بحال الله إذا مثلا يا مقلب القلوب ثبت قلبي على دينك وعاسك الله إذا دعوني كما نبي كسر صلى الله عليه وسلم ربنا آتنا ربنا تقبل منا يا اللهم إنك عفون كريم تحب العفو فاعف عني وكلا كمل اللهم اغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره اللهم إني أعوذ بك أن يتخبطني الشيطان عند الموت
دعوين كاس صاره أدعية نقرة للسجود دعوين كلا وسجود الآخرين. كان النبي نبي قوحوا صلى الله عليه وسلم ينوع مد نوع نوعية أو بمعنى كلب مد أخرية في أدعية السجود دعاء السجود كتمي ومنها وحكم ذا سبوح الله الله سبحانه وتعالى الله آت كأن زهنا باتهي قدوس الله آت كأطهر ناوي الله رب الملائكة ملائكة ربي قدها يو الروح جبريل سبحانك إله وأديك نزهن وحمان النسخان ودن كن نزهن ونا قدن يا كمال إسكاله اللهم يا الله الله ربنا يا ربنا ربي قيو وبحمدك مهدا أنا أنيق وقدر يا اللهم اغفر لي إله إيدن بداف ووحى العلماء ويرى الدعاء وحلقة قادنا يا حتى إن لقد دعي سنكره ركوع ذا سجودك لي يا بابا اللي قد دعي سنكر ويا وسومرنا الدعاء إذا رسولك سجودنا كو أخنا من كوانو هينا شلنا محمد سومرنا يضع كو أخنا يركوع ذا النبي صلى الله عليه وسلم مركب معنا ذو حوي دور دعاء كلا تشاد ركوع ذا وهذا آخرين كرتاه سجودنا دور دعاء كلا تشاد وهذا آخرين كرتاه وقال الدوان وحكلو كوبنان هنا هل دعاء سجودك واخر الصلاة سجودك لهل دعاءك واخر الصلاة وقوب النات وايه سبحانك اللهم بحمدك لا إله إلا أنت وصمر دعائك اللهم لك سجدت الله وذاك كل سجود وبك آمنت أديك أن كرمي ولك أسلمت أديك أن كوه جانسمي سجد وجهي السجودي للذي أحد خلقه أبو ري وصوره صوري مقال كيس وشق شيحي سمعه مقال كيس كشيحي وبصره أرقيس تبارك وحخير كي صبت الله وقال لي أحسن الخالقين أنت وحبور تأغو ونأكسن الله سبحانه وتعالى تنبيه حور لا يجوز ما بنانا قراءة القرآن القرآن كأخرين تيسا في سجود سجود حالة سجود أنت قرآن ما أخرين كرتين لكن دعوين كقرآن كسو أروري آية ذها أو أخرين كرتا ومركا دي قرآن يدو لوران ما يدعى لوران ما رب اغفر لي ولي والدي أوكل ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا أوكل ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وحسن وآية قرآن لكن قرآن بعد آخر سلا ورن ما يه معنيه دعاء وطن مركا وهذا آخرين كرتا آية ذه الدعاء قرآن كأويا وكان وحوى النبي صلى الله عليه وسلم ينهى متريبا عن قراءة القرآن القرآن كآخرين تيسا في الركوع والسجود حالة غفك الركوع سنية حالة السجود سنية رواه مسلم يجوز وحبنا التنويع النوع نوعين بابنان كل بين نوع آخر صوب بين هذه الأذكار أذكار تتن لشيغي كما يجوز الجمع سدو بنان يهينا سكين تو جمعيسو بينها دعوين كدخلودا في سجود واحد سجود كليا هل سجود كليانا صدح افر دعوه كل دو وا كدعيسن كرتا هل منا وا كدعيسن كرتا فصل الرفع من السجود سجود او لغا سو توسو اي والجلوس بين سجدتين فدغ الله فريستو لبد سجود دخدودا يرفع راسه قفكم مدحي سو سره وقاديا وركنكي سديدات ان سو دخل له من السجود مكبرا سجودي بكسوتوس يسو تكبير سنيا بخاري مسلم بسو صار قائلا يسو قولي الله اكبر ثم مركو سجودي كسوتوس يفترش وغغلنيا رجله اليسرى لكتي سبدح فيقعد عليها وكفر سنيا مطمئنا يسو حسلون سواء اردينو الترتيب لكتي بدح ساس اوجيفنيا لكت مكاسو بريدا ساريا لوكتي مديقنا ساسو مركا فريدة أتاقية ضدك قاربا وحي سميان مبادنا قار كود لكن وحي سميان مركا وكسو فريستو سجودة وفردق اللبادة سجودة ودحيية أما أتحياتك وفريسان أيو لبادي اللغوط بابعادو دي حوسي حوسي لبادي ووزدور ساريا ساسو أرمي مركا تدوشك اغا فريسان أيو ساسي سزارين سوما جيدي مدان وسيع دبركا نوكا وقود ديكي تيك على دبر كده إنه وصار وخلط إلهي دينتي سكمل معه ذاتك غربا كو أركساس مينه أتحياتك وأم أوفر ليا لوك توسا يري وجوجل دي تي مديك ندش وكساره لبادي يصير يسوع صارن أو لبادو دي باب عصا يهين بهالك كذا فري سنة يا دينت إلهي كم تعالى سبحانه وتعالى هذا إسكت ديني زي هذا قوة نزاع دقوي لكن شريعة كم تعالى شريعة وحكم تعالى إن مركات سجود كسو توستو لبدا عربود ان اكو فريستو او فريحي لوغو سا كو يحيين سو قودب ما هتاس وها كلو كو بنان
إن تبديح جوجلته أو بريدة سارته هذا على إيد مايو لقتي بديح وساو شيفته ميدكتين ساو تاكت وحكى له كوبانان ميدكت ماشة تاجي لهيد إن ساو وشيف صيادنا والله ما دي اللي قد أفكوا حاجة أودت شيدو منا بريدة هذه ولا صارنا واتكفر لذا تيك لنا ماشة قطمين لهيد ما معاد سما يصير واتشيف صيادنا حاجة سأفكوا أودت شيدا تاسنوا بنانت وحكى له ضدك قاركي سمايا أتحياتك مركو أتحيات سنة يوم أيو قفكو قارب عربه كفريستا ودسيد الدعادي قاه فراه أنتو سعودي ولا بده عربه كفري سنة يا أتحيات كهورين لما أقول سائل الله فريستو سنة النبي جماعة أتحيات كده من سال الله ما فريستن كرو الله ما إني دمك وجوك لفتم وياني وماشوا ده عريرته هذا ماشوا عريرته وأنا لقت لجان كرين وكفري سن كرين ده استهاج ما يصير واحد كو خصبنته هاي إن العربي كفري سات لكن سنة النبي قفكو استوى مال هايستا كما فريسان كرو عربها أتحياتك وايا وعير الشيخ وايا ثم يفرش وقلنا يا رجله اليسرى لكتي سبدح فيقعد وكفريسان يا عليها كركيدا مطمئن إساقو حسلون وينصب وقتمين يا رجله اليمنى لكتي سمدك بساء قتمين يا بحاك الله بنام بين نري إنو ساو تشيفي أفكي فريه دي حقا تكلف ريه دي ميش وچه دي إنو وچه دي أنا ويو بنام تهيادونا وايا وعيري جلسة الافتراش وفرق قولوش هذا اللي يرهده ويستقبل واتشيدين بأصابعها لقطة فره القبلة حق قبلة واتشيدين ومحل ديدة إن سدابة تراهده ونبرك أوليكتو وفره ديب واتشيدين سلما أقل فروين حق ولا واتشيدانو السدابة تراهده أو أما سينصب وقتمين قدميه لبديس قمدود ويجلس وكفريسان على عقبيه لبدي سعر بوت وسين هذا الشيء جنوي جلسة الإقعاب لهذا فرقة معن كل هذا عرب كفريسي ولا بد وحال لجم مارمانا أن يطمئن إنه حصله بين سجدتين اللي بدأ سجود أنت ولا حيسة ومركو صوفر يستو أنتوا يرى حصله دعاء آخر يوم دعاء الآخر يوم حاويير وحاويير رب اغفر لي هذا أنا وحكي لجرني مك سجود جدوس الله أكبر ترى هذا الصوفر يستو رب اغفر لي هذا روح كلا جلني كل علي هذا رب اغفر لي رب اغفر لي رب اغفر لي رب اغفر لي كل علي مو كذا مركاك بعد تيك لو سجود إلا صدق شر ما لها كل علي وياه رب اغفر لي رب اغفر لي اسكي ابن ماجه وري ثم يهوي دويته وهو بنيا مكبرا حاله يم تكبيرا نيا للسجدة الثانية سجود اللبات وهي يضو كسجدة الأولى تيهوري كولمي تهي في الكيفية حق قابك وفيما وحى يقال لورانيو فيها قد هذا تيهور انت تريوك لوين فائدة الدعاء الآخر الدعاء كله الله آخريو بين السجدتين باشرتا وشن قضب نبيه صلوات الله وسلام عليه إلهي ويديست شن تا قضب إفيا آخر وحى ربتيد هل كاسي كنت أنت مال أولاد عافمات محنك إرادة دين دنيو شنو خاتمة ونعكسن. إف يا آخر واحد ربتت. شن تأري بيكودرين. وشن تأري معيت. اللهم اغفر لي كو إله يدم بداف وارحمني إله إن حريص واهدني إله يهنوني واجبرني إله يوحي إقدع إقدشم إقحم هذا إله إيكب وارزقني إله أرزاق وعافني إله يوحي بلايا إقالي بلايا تر نقامعته اللهم اغفر لي هذه القدره اللي حبي كنقن اللهم اغفر لي وارحمني واهدني واجبرني وارزقني وعافني وح الدنيا اخره كما غندا انت هذا ان غرينا ان ربي اغفر لي كليا كغابص سبحانك اللهم بحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب